پدا میکی پگے۔ ہاں۔ پگے تو من چارے، من پدا من چارے دیکھ، من جگہ دیکھ کی نا۔ مسئلہ گٹ بوتگ، بلے من چارے، من وقت رستگوں، اللہ تبارک تعالی من عزت داتا، من دعوا شدت پنچ۔ السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی پدا من شمارا پیدا بادشاہ ءِ یک ویڈیوئی سرا سرپدی دیاں۔ گلیں چاروکاں، پیدا بادشاہ ٹک ٹاک تہا یک ویڈیو پیغامی تہا گوشتگ کہ آسمی ءَ منی دل رنجینتا و آسمی ءَ شر نہ کتگ۔ پیدا بادشاہ گوشتگ کہ آئی ءَ منی میک مپتیں ناحق ءَ پلتگ۔ آئی ءَ گوشتگ کہ آسمی ءَ وتی استاد خورشید ءَ نہ بیت، آئی ءَ منا چون بیت؟ آئی ءَ یک برے پدا گوشتگ کہ آسمی تو منا بے عزت کتا، تئی سرا ظالمے کپیت۔ گلیں چاروکاں، دیمترا ما شمارا پیدا بادشاہ ءِ سرجمیں ویڈیو ءَ پیش داریں۔ شما کمنٹ باکس توکا الم کمنٹ بکنیں، استاد آسمی میاریں یا پیدا بادشاہ۔ گلیں چاروکاں، اگہ شمارا مئے ویڈیو دوست بوت، لائک بکنیں، شیئر بکنیں، چینل اگہ شما سبسکرائب نہ کتا، الم سبسکرائب بکنیں، وش وشیں ویڈیو شما واسطہ ما جوڑ کنیں۔ نوں بیا رویں سرجمیں ویڈیو ءَ شمارا پیش داریں۔ پدا میکی پگے۔ ہاں۔ پگے تو من چارے، من پدا من چارے دیکھ، من جگہ دیکھ کی نا۔ مسئلہ گٹ بوتگ، بلے من چارے، من وقت رستگوں، اللہ تبارک تعالی من عزت داتا، من دعوا شدت پنچات، من سوشل میڈیا توکا من نکاٹ نہیں ہو نبی انشاءاللہ۔ آسمی کتا پہ کتا منا چی بی۔ آسمی کرے استاد خورشید، واللہ لا الہ الا اللہ مسلم چار چکانی قسم اجتماع بوتگوں، اے گپ مجی، استاد یاسین ہم کہ استاد آسمی، تئی دل زان کہ ترا تو قسم بوتا، استاد خورشیدی لوگا پاس کے ما ترا نظر آباد استاد خورشیدی وجہ تو واقع بوتگی۔ ترا وتی استاد نہ بو، وہ ترا کس نہ بی۔ گلوکار من دیتا، من سلام کی نورکان بیزنجوارا۔ استادی بوتا، بے ٹیلک بوتا، میں سا بوتا۔ آئیے دیوان سرا، آئیے سبر شراب رتکا، چار رتکا، انگا کندتگی۔ نہ کہ من ترا بدے دا، نہ من ترا بدے کلگی، ما زندگی بدے کلگی نہ کہیں۔ بل تئی سرا ظالم کپی۔ اے گپا ناراض مبو۔ کہ تو شما غریب را بے عزت کی، غریب بے عزت نہ بی کہ مچ سی ایم کشن اشتا قدوس بیزنجو ہے۔